تنهنجي سجدن جي سرزمين سڪندي رهي. ٿر ڀٽن جي ڳوٺ ڪنڙو جوڻيجا مان محبوب دوست مولا بخش جوڻيجي جو خوبصورت انتخاب رضا علي چانڊيي جو نظم. تنهنجي سجدن جي سرزمين سڪندي رهي، تنهنجي مسجد جا محراب ڪرندا رهيا، تنهنجي خدائي ڇو خاموش آهي اڃا تنهنجي امنگن تي پورو نه انسان آ. تنهنجي قولن تان ڀٽڪي پيو نادان آ، تنهنجي عبادت جو اهڙو اثر ٿي پوي، هو انسان قاتل در بدر ٿي پوي. هر جيجل جي اک آ اياڻي اڃا، تنهنجي در تي ميزائل پيو داغي اڃا، جسمن جا ملن ٿا ڪي ٽڪرا اڃا، زخمين جي حالت آ ڏسڻ کان پري. عيادت به هن سان ڪرڻ ڄڻ ٺڳي، اسان جي بي رخي هن جي دل آ ڀڳي. هو نفرت جي نظر سان نهاري اڃا لاش مائن ۽ ڀيڻن جا ٻوهاري اڃا هن جي جذبي کي باغي سڏي ٿي دنيا هن جي وجود ۾ غمن کي گڏي ٿي دنيا هن جو پوئر به هاڻي آ باقي بچيو هن جي اڱڻ تي لاشا پيا سٿجن اڃا نانء شهيدن جي رت سان پيا لکجن اڃا نه آواز بڻجي ڪو سگهيو آ اڃا هن جي دليري کي داد آ دنيا ڏنو هن تي وحشت به واڪا ڪري ٿي ڪري هن جي دلڙي به هر هر جهري ٿي جهري قيامت جو فيصلو نه باقي بچو هن حساب سمورو تڪي توري ڏنو هن سان انصاف خدا ئي ڪري خود خدا به نه هن سان جدائي ڪري هڪ خدا ئي هن تي ڀلائي ڪري هن جو نانء دنيا ۾ تا قيامت رهي. هو دنيا ۾ هاڻي ٿي سلامت رهي هو دنيا ۾ هاڻي ٿي سلامت رهي.